إذا أنت مكسر الدنيا عبالك ومتربع على القمة لحالك وما حد من قبل سواها وشالك، ترى احنا دروبس خل هالشي في بالك. وإذا أنت غير وخدماتك فريدة وإعلاناتك مغطية الجريدة، حبيبي احنا الأفكار الجديدة، وإذا ودك تقلدنا حلالك، ترى احنا دروبس خل هالشي في بالك. يا بد لا يغرك ان انت قبلنا، تعال وشوف جودتنا وشغلنا، وهذا احنا توسعنا ووصلنا، وقريبا يمكن نوصل بدالك. ويا دروبس انت راح تشوف شي مو مألوف، والسبب معروف لأن دروبس. ويا دروبس انت راح تشوف شي مو مألوف، والسبب معروف لأن دروبس. حط هالشي في بالك.